السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا اطمأننتم فأقيموا الصلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بیل براہندگاں، شما دیست کہ نماز چہ اللہ ءِ حکم و عبادتانی تہا چقدریں اہمیں مزنیں عملے و مزنیں عبادتے کہ خوف و بیم و ترس ءِ حالت ءِ تہا ہم ترا وانگی ایں، پہ سر وت ءَ ہم وانگی ایں۔ بلے نماز ءَ علاوہ ہم اللہ رب العزت ءِ ذکر و یاد کنگ، تلاوت ءِ شکل ءَ، تسبیحات ءِ شکل ءَ، درود شریف ءِ شکل ءَ، اے ہم شمارا کنگی ایں۔ فإذا قضيتم الصلاة، وقتی کہ شما نماز ونت، چہ عام حالت ءِ نمازے ات، چہ سفر ءِ نمازے ات، چہ جنگ و خوف ءِ حالت ءِ ہمے دور ءِ نمازے ات، نمازش کہ ونت و چہ نماز ءَ شمئے دست سبک بوت، فاذكروا الله، گڑا اے دگہ وقتانی تہا اللہ ءِ ذکر و یاد ءَ بے حال مکن۔ اللہ ءِ ذکر و یاد ءَ بے حال مکن۔ اللہ ءِ ذکر و یاد کلمات مبارکیں کہ آیاں کلمہ طیبہ، لا الہ الا اللہ کہ افضل الذکر، تسبیحات، تہلیلات، اے دگہ آ دگہ۔ و ذکر تہا اے ہم ہستیں کہ ہمے خیال دار کہ اللہ ءِ قانون مپروشیں۔ حلال و حرام ءِ خیالداری کنگ مستریں ذکر ایں کہ چہ اشی ذریعہ ءَ انسان ءَ را یاد ایں کہ ارا چی کنگی و چی کنگی نہ۔ و ذکر ءِ معنی یاد کنگ۔ وقتی کہ اللہ رب العزت مارا ذکر ءِ حکم دا، مارا وتی یاد کنگ ءِ حکم دا، یہ اولی شرط ہمشیں کہ خدا ءِ حکم ءَ مپروشے، پدا وتی زبان ءَ ہمیشہ تر بدارے گوں اللہ ءِ مبارکیں نام ءِ ورد ءَ۔ ہر حالت ءَ گڑا نماز بوانے تو ذکر بکنے۔ قیاما، اوشتاتگت شر، قعودا، نشتگت شر، وعلی جنوبکم، وپتگت شر۔ اے عام حالتے کہ شما خوف و ترسی جاوری تہا بند و گرفتار۔ فإذا اطمأننتم، و وقتی کہ ہما دمان اہت کہ شما پہ امن و سلامتی بوتے تو شمارا بیم و ڈاہاں یلہ دا، گڑا فأقیموا الصلاة، گڑا نماز قائم بدارت ہما پیم کہ شمارا حکم ہے۔ پہ شہمیں دزنماز، پہ شہمیں صفائی و پاکیزگی، پہ شہمیں پیمیں مسجد ءَ وترا سر کنگ، جماعت گرگ و کل شرطانی پورا کنگ، گوں اے خیال ءَ کہ ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ بے شک کہ نماز اللہ ءَ فرض کرتا ایماندارانی سرا، یک وقتی کہ آ وقت گیشینتگیں وقتی، نامینتگیں وقتی، 24 ساعت تئی شپ و روچ دورانی ءَ، اے 24 ساعتانی تہا پنچ بر ترا نماز وانگی ایں۔ تئی وقت نماز ءِ حوالہ ءَ پنچ جاگہ بہر ایں۔ ہر یک بہرے کہ یک نمازی کیت، ہما نماز ترا ہما وقت ءِ تہا ادا کنگی۔ ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا ءِ حکم ءِ تہا اے شامل۔ فجر ءِ نماز ترا فجر ءَ وانگی۔ واب کپتے، پرواہ نہیں، واب کپتے۔ پاد کنوکی نیست، وسائلی نیست کہ ترا پاد کن۔ و بری بری وسائل ہم پاد کرتگ انت۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت ہمراہ واب کپتے۔ اے مبارکیں واقعہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ تو ہم واب کپے، آئی پرواہ۔ بے حال بوتے، آئی ہم پرواہ۔ پہ سلامتی، پہ وشی، پہ اطمینان۔ وانا، ہنو وانا، ہنچو ہنچو جاب دیان، جاب دیان تا وقت درات شد، اے نماز چہ تو شتا و پہ زانت شتا و اشی سزا ترا گندگی۔ فجر ءَ، صحب نماز ءَ صحب وقت تہا بوان۔ چہ روچ درآیگ ءَ پیسر پیسر باید تی نماز وانگ بہ۔ چونہ اے ہبر ءَ بزانے کہ شرترین وقت اول وقت۔ اکثر شما گندے کہ مردم وقت رعایت ءَ کنن، مثلاً اذان بی 40 دقیقہ، نیم ساعت یا کمتر گیشتر وقت دین تو دو جماعت قائم کنن، مردمانی سہولت خاطر۔ بلے اگر جاہے کہ یک انسانے وت انت وتی سر و گوش انت، آ اگر اول وقت تہا بوانی باز وشتر۔ بلے جاہے کہ جماعت و مردم و میتگ و بازار، اودا مردمانی حال رعایت کنگی مناسبیں پیمے۔ اے ہم نہ کہ چہ روچ درائے برکت بوگا 10 دقیقہ، 10 منٹ پیسر تر، مناسبیں وقت اے۔ چہ پیم کہ ان الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا، بے شک کہ نماز اللہ فرض کرتا ایمانداران سرا یک گیشینتگیں وقتی تہا۔ پیشی تا دیگر دارگی نہیں، دیگر تا مغرب دارگی نہیں۔ و ہمیں پیما کل نماز۔ ایا۔ و دگہ ادا بچار، و مسلمان۔ ولا تهنوا في ابتغاء القوم۔ اے مشرک و کافرانی بڈا کپگ و ایشانی رندا کپگ و ایشانی جنگ و پروشگ تہا سستی کاہلی پیدا مبی شما۔ چہ وت ژندی پندی پیدا مکنے، پیش مدارے۔ ولا تهنوا۔ بزدل مبے، سست مبے۔ درا چنی پشتا۔ شمارا خدا گونی، شمارا اللہ لشکر ہمراہ۔ شما در کائے، تنگ بے، گژنگ بے، ٹپی بے، جنگ بے، کشگ بے، ان تکونوا تألمون فإنهم يألمون۔ اگر شما ٹپی و ٹونڈی و پہ درد و تکلیف بے، اے ہم انچو پہ درد و تکلیف بے۔ بچار، پہ باطل ءَ، بے ثواب ءَ، بے مقصد ءَ، پہ جہنم ءِ کٹگ ءِ خاطر ءَ وترا بکوش۔ ٹپی ٹونڈی، تن و گژن سگی، خطراتانی تہا دور کن۔ ایشی نہ زانت کہ یک مسلمانی وقتی کہ منی دیما درکے، ارا خدای مدد گونی، من چہ ایشی دستا رکت نہ کناں، بلے انگر رو۔ آ روچی من چو بوتا، انگا من چو۔ ہر جنگانی تہا کہ مسلمان و کافرانی بوتگا، کافر دیما آتگا مسلمانانی پرے خاطر کہ من مسلمان کشاں۔ بعض مسلمانی شہید ہم بوت۔ جنگانی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگانی تہا ہم مسلمان شہید بوت۔ ہاں، بلے فإن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون۔ آ ہمانچو پدرد باں، آیان ہمانچو نقصان بی، آیانی جان، آیانی مال ہمانچو رو۔ بلے فرق یہ ہے، ترجون من الله ما لا يرجون۔ آ چیزے کہ شما چہ وتی رب ءَ لوٹوک ات، واہگدار ات، آیانا نی۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را عرض کنگ بوت کہ یا رسول اللہ، مارا ہنچیں عملی مثال ءَ بدے کہ جہاد بدل بہ بی، عملی کہ جہاد برابر بی۔ فرمائے تو من نہ گندم چو۔ اللہ راہ جہاد خاطر، جان مال سخاوت کنگ خاطر متبادل دیگہ عمل نہیں۔ حالانکہ ہر یک عملی چی قدر عظیم ہے۔ قرآن یک آیت تلاوت چی قدر، یک بابی علم حاصل کنگ چی قدر مزن۔ لیکن اے دیگہ اعمالانی تہا کہ بغیر فرضاں، البتہ ہر فرض وتی جاہ یک حکمے، آئی تہا کمی گیشی نہیں۔ بلے غیر فرضیں عملانی تہا فرمائے، لا اجد، چین چیزی من ندیست۔ ہمشین، ترجون من اللہ ما لا یرجون۔ آ چیزی کہ شما چہ خدا دل مانگ لوٹوک ات، آ چیز نہ لوٹ۔ شما را وجہ جنت الفردوس شوق ہے۔ شما را یقین ہے کہ اللہ شما نصیب ہے۔ شما یہ ہم زانے کہ جنت یک خاصیں منزلے ہست کہ 100 درجہ و ہر یک درجہ چہ زمین تا آسمان آئی فاصلہ و آئی دوری۔ اے اللہ پہ مجاہد پیدا کرتگ۔ ہم سست بے شما، آ دلیر شما لگو۔ وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما۔ و بے شک اللہ ذات ہستیں سرجم پورتین و ڈلگینانی ذات۔ حکیما، اللہ ذات ہستیں وتی ہر یک کارے و ہر یک فیصلے پہ حکمت و تدبیر کنو۔ زانت کہ اے انسان حقا پہ انسان خاطرا چے مفید و چے شریں، اللہ ذات ہما فیصلہ۔ گڑا ادا مارا اے خبر رسیت کہ اول وا وقتی کہ مئے عام حالات برابر بوت، نماز تہا ہچ پیمیں کمی و کوتاہی مبی و اے پیم نماز وانگ ببی کہ ہر نمازی تہا وقت خیال، کہ ہر نمازی وتی وقت تہا شروع ببی، وتی وقت تہا مکمل۔ اے۔ و دومی، پہ اللہ خاطرا کہ تو سودا جتگ، گڑا لگوری مکن، نزور و سست و کاہل مکن، وتا دیما کن۔ تو گوں اللہ سودائی جتا، وتی سودائی سرا پوشتا، نوں اللہ مرضی کہ چہ پیم تر کار بگی، تئی نصیبا چہ پیم تر گوں وتی دشمناں بمیڑینی، چہ پیم تر فتح بدن، چہ پیم تر وشنا۔ اے اللہ دست۔ تو وتی فیصلے سرا پوشت۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت خیر و برکت سبب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.